شۇنىڭ بىلەن ئەتىگەندىن باشلاپ، بىز قارىساق بۇ يەردە مەيلى ئىشلەۋاتقانلار بولسۇن، ساقچىلىرىدىن بولسۇن، شۇ قۇتقۇزۇش خىزمىتىنى ئېلىپ بېرىۋاتقان كەسپىي خادىملار بولسۇن، ھەقىقەتەن يېمەك-ئىچمەككە ئېھتىياج باركەن. بۇ يەردە توك ئۈزۈلگەندىن كېيىن ھېچقانداق دۇكان، ھېچقانداق بىر نەرسە يوق ئەمدى. تۇرغۇدەك شارائىتمۇ يوق. شۇنىڭ بىلەن بىز دەرھال ئېلىپ كەلگەن نەرسىلىرىمىزدىن پايدىلىنىپ، بىر قازان 300-400 كىشىلىك ئەتراپىدا پولۇ ئەتتۇق. ئېتىپ، ئاشۇ نەق مەيدانغا، ئاشۇ قۇتقۇزۇش پائالىيىتى، 300-400 كىشىلىك پولۇ ئەتكەندىن كېيىن، ئاشۇ نەق قۇتقۇزۇش پائالىيەتلىرى ئېلىپ بېرىلىۋاتقان مەركەزگە ئاپىرىپ شۇ يەردە تارقاتتۇق. ئۇ يەردىكى قېرىنداشلار ھەقىقەتەن مەيلى قۇتقۇزۇش پائالىيىتىنى ئېلىپ بېرىۋاتقان كەسپىي خادىم بولسۇن، مەيلى ئۇ يەردىكى بىخەتەرلىكنى، تەرتىپنى، قاتناش تەرتىپىنى ساقلاۋاتقان ساقچىلار بولسۇن، ئاشۇندىن تارتىپ ھەقىقەتەن خوش بولدى. ھەممەيلەن گەپ ناھايىتى ئۇزۇن بىر سەپ بولاپ ئاشۇ ھالەتتە تاماقنى تارقاتقان بولدۇق. ھەممەيلەن ناھايىتى خوش بولدى. بىز ھەم خوش بولۇپ قالدۇق. شۇ يەردىكى قېرىنداشلىرىمىز ھەقىقەتەن قاراپ، ئىچىمىز ئېچىشتى. مەسىلەن، ھېلىھەم، مەسىلەن، بۈگۈن يەر تەۋرەشنىڭ ئۈچىنچى كۈنى، لېكىن ھازىرغىچە بىنانىڭ ئاستىدىن تېخى تولۇق ئېچىپ، چىقىرىپ بولالمىغان قېرىنداشلىرىنى، ئاپەت ناھايىتى زور كۆلەمدە يۈز بەرگەنلىكى ئۈچۈن، بىراقلا 10 رايوندا. شۇنىڭ بىلەن ئاپارغان تاماقنى تارقىتىپ تۈگەتتۇق، لېكىن يەنە نۇرغۇن قېرىنداشلار يەنە ئېھتىياجى بارلىقىنى ئۇقتۇردى. ئۇ سەۋەبتىن دەرھال بىز يەنە ئورنىمىزغا قايتىپ كېلىپ، باشقا شارائىت بولمىسۇن، مۇشۇ يەردە مۇشۇنداق بىر چېدىرلارنى تىكتۇق. تىكىپ، ھازىر يەنە كەچ قالغان بولساقمۇ، ئازراق بولسۇن شۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ يەنە شۇ يېمەك-ئىچمەك ئېھتىياجىنى بولسىمۇ قامدايلى دېگەن مەقسەتتە ئىككىنچى قېتىم يەنە بىر قازان، بىر 400 كىشىلىكتىن ئارتۇق پولۇ ئەتتۇق، ھازىر تەييار بولاي دەپ قالدى، ئىنشاللا. شۇ يەردىكى قېرىنداشلارغا ئاپارماقچى. قېرىنداشنىڭ، ھەممىڭلارنىڭ دۇئالىرىڭلارغا ئېھتىياجىمىز بار. ھەممىڭلارنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز، قېرىنداشلار. بۇ يەردىكى ئەھۋالنى داۋاملىق قولىمىزدىن كېلىشىچە تىرىشىپ، مۇشۇ يەردىكى قېرىنداشنىڭ قۇتقۇزۇش خىزمىتىگە قانچىلىك ياردەم قىلالىساق، شۇنچىلىك شۇ يەردە قىلماقچى. ئەتە ھەم داۋاملاشتۇرىمىز، ئىنشاللا، بۇ خىزمەتنى. شۇڭا ھەممىڭلارنىڭ دۇئادا ئەسلەپ قويۇشۇڭلارنى، مۇشۇ يەردە قېرىنداشلىرىمىزنىڭ بىرسىنىڭ بولسىمۇ ئارتۇق شۇ يەرنىڭ تېگىدىن، شۇ بىنانىڭ تېگىدىن ساق-سالامەت قۇتۇلۇش ئۈچۈن، چىن قەلبىڭدىن ئاللاغا يالۋۇرۇپ دۇئا قىلىپ تۇرۇشۇڭلارنى سورايمىز. ئىنشاللا بۇ يەردىكى ئەھۋالنى داۋاملىق يەتكۈزۈپ تۇرىمىز. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. ئاللا سالامەت قىلسۇن. ئاللاغا ئامانەت بولۇڭلار، قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. ھازىر 2-ئاينىڭ 8-كۈنى كەچ سائەت 10دىن ئاشتى. بۇ تاماقنى مۇشۇ يەردىكى ئاپەت بولغان مەركەزلىككە يەتكۈزۈش ئۈچۈن بۇ يەرگە كەلگەن. كۆرگىنىڭىزدەك، ھازىر بۇ يەر تەۋرەش ئاپىتى يۈز بەرگىلى ئۈچ كۈن بولدى، ئۈچىنچى كۈنى كەچ. لېكىن بۇ قۇتقۇزۇش ھەرىكەتلىرى پائالىيىتى ھازىرمۇ داۋاملىشىۋاتىدۇ. كۆرگىنىڭىزدەك، بۇ بىر ئوقۇغۇچىلار ياتاق بىناسى ئىكەنتۇق، 30 نەچچە ئوقۇغۇچى باركەنتۇق. 13ئەيلەن، ئەلھەمدۇلىللا، سالامەت قۇتۇلدۇرۇلۇپ، مۇشۇ كەسپىي خادىم تەرىپىدىن، ئەلھەمدۇلىللا. لېكىن ھازىرغىچە يەنە 20گە يېقىن ئوقۇغۇچى ئىنسانلىرىمىز بۇ يەردە باركەنتۇق. ئاللا ئۇلارنى سالامەت قىلسۇن. مېھرىبان ئاللا ئۇلارنى ساق-سالامەت قۇتۇلۇپ چىققىنى نېسىپ قىلسۇن. ھەممىمىز دۇئا قىلىڭ، ئىنشاللا. ئاللا خاتىرجەم قىلسۇن، ئاللا سالامەتلىك بەرسۇن. يا داھا 20دىن فازلا çocuğumuz hala enkaz altındadır. Allah bu çocuklarımızı kendisi muhafaza eylesin. Enkaz altından sağlam şekilde kurtarılmayı nasip eylesin. Bu çocukların ailelerinde burada ateşler yakarak bekliyorlar çocukların sağlam şekilde kurtarılmasını. Hepinizin duada bulunmanızı rica ediyoruz. ئاللا يار ۋە ياردەمچىمىز بولسۇن. ئاللاغا ئامانەت بولۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم، قارداشلار. Şimdi 8 Şubat akşam saatlerindeyiz. Saat 11.30 şimdi. Şimdi Kahramanmaraş'taki bir enkaz alanındayız. Gördüğünüz gibi ekipler kurtarma çalışmalarını hala devam etmektedir. Deprem olana 3 gün olmasına rağmen enkaz altında kalan kardeşlerimiz hala kurtarılmak üzere inşallah. Sesini duyan var mı? Sesini duyuyorsan bir yere vur. Sesini duyuyorsan bir... Aşağıdan ses bekliyoruz. Elinle toprağa tırmala. Daha önce sesler gelmiş enkaz altından. Burası önceden daha sessiz olmamızı istiyor. Hatay'dan, Adıyaman'dan, oradan bir mesaj atamadım. Adıyaman'dan. He, burası önceden bir öğrenci yurduymuş. 30'dan fazla talebenin bulunduğu. Ama ne yazık ki bu deprem anında enkaz altında kalmış. Ama elhamdülillah şimdiye kadar 13 çocuğumuz sağlam şekilde kurtarılmış buradan. Yine ne daha 20'den fazla çocuğumuz hala enkaz altındadır. Allah bu çocuklarımızı kendisi... ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. ھازىر 2-ئاينىڭ 8-ى، كەچ سائەت 12 بولاي دېدى. ھازىر شۇ خەيرات ۋەقپىدىكى قېرىنداشلىرىمىز بىلەن بىللە شەرقىي تۈركىستان دەرنىكىمىز شۇ تاماق تارقىتىۋاتىمىز ھازىرغىچە. كۆرگىنىڭىزدەك، بۇ يەردىكى ئەھۋال ناھايىتى ئېغىر. بىنالار پۈتۈن ھالەتتە يىقىلغان. ھەقىقەتەن كۆرگەن كىشىنىڭ ھەقىقەتەن ئىچى سىيرىلماي تۇرالمايدۇ. ئاللا ھەممەيلەنگە سەبرى ئاتا قىلسۇن. بۇ يەردىكى قېرىنداشلار يەنە شۇ ئۇرۇق-تۇغقانلىرىنى قۇتقۇزۇش ئۈچۈن ياكى بولمىسا ئۆيلىرى ئۆرۈلۈپ كەتكەندىن كېيىن سىرتىدا قېلىپ، ھازىرغىچە مانا ئۇششاق بالىلىرىمۇ بار. مۇشۇ ھالەتتە قۇتقۇزۇش ھەرىكەتلىرى، ئەگەر تېگىدە قالغان كىشىنىڭ بارلىقى ئېنىق بولغان بىنانىڭ ھەممىسىدە قۇتقۇزۇش پائالىيەتلىرى داۋاملىشىۋاتىدۇ. ئاللا ھەممىمىزنىڭ ئىشلىرىمىزنى ئاسان قىلسۇن. مۇشۇ يەردىكى بارچە قېرىنداشلىرىمىزنىڭ ۋاپات تاپقانلىرىنى ئاللا ئۆزى مەغپىرەت قىلسۇن، ياتقان يېرى جەننەت بولسۇن. ھايات قالغان، يارىلانغانلارنى ئاللا شىپالىق بەرسۇن. ئائىلە تاۋابىئاتلىرىغا ئاللا سەبرى ئاتا قىلسۇن. ھەممىڭلارنىڭ داۋاملىق دۇئا قىلىپ قويۇشۇڭلارنى سورايتتىڭىز. ئاللاھقا ئامانەت بولۇڭ، قېرىنداشلار.